سفر معراج کہا جاتا ہے، اور ایک میرے آقا کا وہ سفر ہے جسے سفر ہجرت کہا جاتا ہے۔ یہ زندگی کے دو بڑے سفر تھے جو حضور علیہ السلام نے طے فرمائے ہیں، اور اب ان سفر کے اندر جو میرے آقا کا انتخاب تھا وہ بھی بڑا خوبصورت انتخاب تھا، کہو سبحان اللہ۔ اب زندگی کے سفر بھی بڑے اور ان کا انتخاب بھی میرے آقا علیہ السلام نے جو کیا، اب اس کی جانب دیکھتے ہیں کہ سفر معراج حضور آسمانوں کا سفر کر رہے ہیں، کہو سبحان اللہ۔ اب ہر انسان کو جب بھی سفر پہ جاتا ہے تو کسی ہم سفر کی ضرورت ہے کہ میرے ساتھ میرا کوئی ہم سفر ہو۔ میرے آقا تاجدار مدینہ آپ کی شان پر قربان جاؤ، میرے آقا جب معراج کی رات کا سفر کرتے ہیں، کہو سبحان اللہ۔ اب معراج کا سفر حضور کریں تو میرے آقا کے ساتھ رب ذوالجلال نورانی ملائکہ کا سردار، کہو سبحان اللہ، نورانیوں کا سردار جناب جبریل امین کی ڈیوٹی لگاتا ہے کہ اے جبرائیل تم نے میرے محبوب کے ساتھ سفر کرنا۔ اب ادھر نوریوں کا سردار ہے جس کی ڈیوٹی رب کی طرف سے ہے کہ اے جبرائیل آج کی رات تم نے میرے محبوب کے ساتھ سفر کرنا ہے۔ تو مزے کی بات یہ ہے وہ بھی سفر رات کا تھا، یہ بھی سفر رات کا تھا، سفر دونوں رات کے۔ کہا کہ اے جبرائیل تم نے میرے محبوب کے ساتھ سفر کرنا ہے۔ ادھر وہ نوریوں میں سب سے بڑا ہے، ادھر وہ نوریوں میں سب سے بڑا ہے۔ ادھر میرے آقا جب سفر ہجرت کرتے ہیں، ہجرت کا سفر ہے، تو انتخاب جناب صدیق اکبر کا کیا جاتا ہے، اب صدیق اکبر رضی اللہ تعالیٰ کو آپ کی ہستی یا آپ کی شان یا آپ کا مقام کیا ہے؟ فرمایا جہاں نوریوں میں سب سے بڑا مقام اور مرتبہ جناب جبریل امین کا ہے، ان کا انتخاب حضور علیہ السلام نے کیا۔ وہ حضور کے ساتھ سفر معراج میں جا رہے ہیں، اور سفر ہجرت پر جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ حضور کے ساتھ اس سفر میں شامل ہیں، حضور کے ساتھی ہیں، اور وہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جنہیں حضور علیہ السلام فرماتے ہیں کہ کائنات کے اندر اگر کسی کی شان یا مقام ہے تو انبیاء کے بعد جناب صدیق اکبر کا مقام، وہ نوریوں میں سب سے اول، وہ نوریوں کا سردار جناب جبریل امین ہے، تو حضور کے ساتھ سفر معراج کر رہا ہے۔ اور ادھر کائنات کے اندر، دنیا کے اندر اگر انبیاء کے بعد کسی کو شان اور مقام ملا ہے وہ ہستی جناب صدیق اکبر حضور کے ساتھ سفر کر رہے ہیں۔ انتخاب اب ان دونوں ہستیوں کا میرے رب نے اپنے محبوب کے ساتھ کیا۔ میرے آقا علیہ السلام کے غلاموں، جب میرے آقا علیہ السلام نے سفر ہجرت کیا، اب حضور سفر ہجرت پر اپنے حجرہ اقدس سے نکل گئے، ادھر حجرہ مقدس سے باہر نکلے۔ وہ ساری باتیں پچھلے جمعہ المبارک پر آپ نے سماعت فرما دی کہ باہر تلواریں لے کر کفار کھڑے تھے، لیکن میرے آقا ان سے ہو کر جناب صدیق اکبر کے دروازے پر گئے، لیکن نظر کسی کو نہ آئے۔ وہاں سے حضور جناب صدیق اکبر کے دروازے سے نکل کر جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سے ملے، اور جو کلام ہوا جناب صدیق اکبر سے۔ اب حضور علیہ السلام جب مولا علی کے پاس جب حضور کی گفتگو ہوئی، کہا اے علی، ساری بات جناب مولا مرتضیٰ کو حضور نے بتائی کہ آج ہجرت کی رات ہے، میرے بستر پر سو جاؤ، اگر کفار تمہیں قتل کریں، ساری باتیں
हुजूर ने कह दी कि माँ वो मुझे कत्ल का इरादा रखते हैं, अगर है अली तुम्हारी जान चली जाए फिर तुम क्या कहते हो? तो मौला अली ने उस वक्त फरमाया था कि या रसूल अल्लाह, ये अली की एक जान है, अगर हजारों जानें भी हो या रसूल अल्लाह, आपकी शान और आपके मकाम पर कुर्बान है, आपकी जान पर अली की हजारों जानें कुर्बान। और इधर मेरे आका जब जनाब सिद्दीक अकबर के पास पहुंचे, कलाम गुफ्तगू वही है। जनाब सिद्दीक अकबर से कहा है, सिद्दीक हिजरत की रात है। मेरे आका को इस बात का भी इल्म था कि शायद जनाब सिद्दीक अकबर को यह पता ना हो कि रास्ता बाहर कैसा है, हमने कैसे जाना है, इस रास्ते के अंदर कितनी मुश्किलात का सामना करना पड़ेगा। मेरे आका ने जनाब सिद्दीक अकबर से भी कहा कि ऐ सिद्दीक, अब सफर हिजरत करना है, मैं तुमसे गुफ्तगू चंद बातें कहने लगा। कहा या रसूल अल्लाह फरमाइए। मेरे आका ने कहा, क्या मेरे सोने सिद्दीक, आज हिजरत की रात है, हमने यहाँ से सफर करना है, मेरी बात को जरा गौर से सुनना। बाहर तलवारें लेकर कुफार खड़े हैं। कहा उनका गुस्सा इतना है, माज़अल्लाह वो मुझे कत्ल का इरादा कर रहे हैं। कहा ऐ सिद्दीक, अगर वो मुझे मारने के लिए आए, वो मुझे शहीद करने के लिए आए, ऐ सिद्दीक, अगर उस बिना पर तुम्हारी जान चली जाए, तुम्हें जख्म आ जाए, तुम्हें मार पड़ जाए, तो ऐ सिद्दीक, इसके बारे में तुम क्या कहते हो? तुम्हारा क्या ख्याल है? तो जनाब सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु ने जो जवाब दिया, वो सुबह क़यामत तक उस जवाब को आशिक याद करते रहे। जनाब सिद्दीक अकबर ने जो जवाब बारगाह मुस्तफा के अंदर दिया, वो जवाब बहुत खूबसूरत जवाब था। कहा ऐ कमली वाले, या रसूल अल्लाह, ऐ अल्लाह के महबूब, अगर आपकी मुखालिफत पर अगर मुझे इस कायनात की सारी बादशाही मिल जाए, अगर आपकी मुखालिफत पर मुझे कायनात की सारी बादशाही मिल जाए, और या रसूल अल्लाह, आपकी मोहब्बत पर, कहो सुभान अल्लाह, आपकी मोहब्बत पर अगर जनाब सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु आपकी हजारों जाने भी हो, उन्हें एक एक करके खत्म किया जाए। गोया कि जनाब सिद्दीक अकबर ये बात कह रहे थे, या रसूल अल्लाह, आपकी जान पर अगर मुझे 1000 बार मरना पड़े तो सिद्दीक अकबर को ये बात भी मंजूर है। कहा या रसूल अल्लाह, अगर आपकी मुखालफत पर मुझे कायनात की सारी बादशाही दी जाए, और आपकी मुखालिफत पर सारी कायनात की बादशाही, और आपकी मोहब्बत पर अगर सिद्दीक को 1000 बार मौत आती है, कहा या रसूल अल्लाह, मैं उस बादशाही को कबूल नहीं करूंगा। या रसूल अल्लाह, आपके नाम पर और आपकी हिफाजत पर मेरी लाखों जानें कुर्बान। ये जवाब जनाब सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु आप बारगाह मुस्तफा के अंदर देते। मेरे मुस्तफा करीम रऊफ़ुर रहीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम के